السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع المفيد المستوى الخامس الابتدائي، الصفحة 60، تقويم التعلمات، دعمها وتوليفها. إذا نبدأ مع تصحيح التمرين 11، ولكن دائما أنجز هذا الفيديو خاص بالتصحيح فقط. أحسب محيط المعين ABCD علما أن محيط المثلث هو 21.5. إذا هنايا أعطونا محيط المثلث، إذا خصنا نستخدموه. هنا محيط المثلث هو 21.5. نعلم أن محيط المثلث هو مجموع الأضلاع. إذا عندنا هاد الضلع 8 وهذا 5، نجمعوهم الضلعين، نطرحوهم من المحيط اللي هو المجموع ديالهم ب3، يعطيني AB. ولا عطاني AB يعني ديال المعين، نقدر نحسب المحيط ديالو، لأن المحيط ديال المعين هو الضلع ضرب 4. إذا أول شيء غنحسبوا الضلع AB. إذا AB هي 21.5 ناقص المجموع، تساوي 21.5 ناقص 13 تساوي 8.5. إذا حصلنا على الضلع AB. الآن محيط المعين هو B، هو الضلع ضرب 4. الضلع هو 8.5 AB، كلهم 8.5 ضرب 4. إذا تساوي 34 سنتيمتر. جيد. L'exercice 12. Je calcule en centimètres le périmètre du carré ABCD et sa surface en centimètres au carré. Donc هنايا نحسب البيريمتر ديال هذا لو كاري. كنعرف بان البيريمتر ديال لو كاري هو الكوتي فوا 4، يعني الكوتي هو 11 فوا 4 est égal à 44 سنتيمتر. دابا لا سيرفاس ديال الكاري هي الضلع في الضلع، كوتي فوا كوتي. اذا الكوتي هو 11 فوا 11. دونك ملي كندير 11 في 11، جدول الضرب ديال 11 كنجمع العددين ونحط الجواب الوسط. 1 زائد 1 2 غنحطها الوسط. هذا هو جدول الضرب ديال 11 بلا ما ندير العملية. جيد. l'exercice 13. Je calcule l'aire de la figure ABCD E. دونك بغيت l'aire ديال هاد الفيغور هذا كامل. طيب بيان. نقسمو ليه اشكال خاصة. عندي الفوق مثلث ABE، عندي مربع، وعندي مستطيل. او نقسمو انا غير المستطيل، عفوا المثلث، لتحت مستطيل. هنايا 3، يعني انت هنايا 3، هنا 3، هنا 3، هنا 3، هنا 20 في هذا، هنا 3. جيد. إذا هنا نستعملو ورقة. دونك l'exercice 13. دونك هنايا غنقول نحسب مثلا لا سيرفاس du triangle ABE. نحسب لا سيرفاس ديال ABE. دونك لا سيرفاس هي BE القاعدة في الارتفاع، نديرو ديريكت. إذا S هي القاعدة اللي هي، لاحظوا القاعدة هي هنا 20 وهنا 3، يعني 23 في 4 قسمة 2، يعني هذه مساحة المثلث. إذا 12 9 قسمة 2. إذا إلا درنا القسمة غتعطينا 46 سنتيمتر مربع. دابا غنديرو لا سيرفاس ديال اش، ديال الريكتونغل. لا سيرفاس دو ريكتونغل. نقدروا نديرو هاد الريكتونغل كامل مثلا او بي سي دي كامل في خطره واحده، ولا نديرو ديال المربع بوحدو، بحال اللي درتو صحيح. المهم غيجي جواب صحيح. دونك نديروه كامل او بي سي دي. كنديرو او بي سي دي.
دونك اس اش كتساوي؟ هي الطول في العرض. الطول هو 23 كاملة في العرض اللي هو 3. دونك اس تساوي دونك 3 فوا 3 9 هنا 6. دابا حسبت ديال التريونغل، حسب ديال الريكتونغل نجمعهم. دابا لا سيرفاس ديال لا فيغور A B C D E اي غنجمع. مثلا نسمو هادي اس 1 وهادي اس 2. دونك اس هي اس 1 بلس اس 2، المساحتين بجوج. اس 1 هو 46 بلس 69. دونك هنا تعطيني 15 هنا 11 سنتيمتر او كاري. دونك هذا هو لا سيرفاس ديال هاد الفيغور. Très bien, ندوزو l'exercice 14. Donc, j'oppose et j'effectue l'opération suivante. Donc, 59 divisé par 0,08. Donc, 14. Donc, 59 divisé par 0,08. Donc, نعدي جوج ديال الأرقام ورا الفاصلة، غنضرب في 100 وهنا في 100. دونك غتولي هنا 5900 divisé par هنا غتحيد الفاصلة par 8. دونك هنايا 59 divisé par 8 ça fait 7. 7 fois 8 56. هنا 3 0. Je descends 0. Donc 30 divisé par 8 3. 3 fois 8 24. 10 moins 4 6. 3 moins 3 0. 0. Donc 60 divisé par 8 فيها 7. 7 fois 8 56. 10 moins 6 4. 6 moins 6 0. Donc j'ajoute un 0 et je mets virgule. Donc 40 divisé par 8 5. 5 fois 8 40. Donc 0. Donc il y a la division. Très bien, on passe à l'exercice 15. خصص مزارع ثلثي مساحة حقله لزراعة الحبوب والباقي للرعي. احسب بالمتر مربع قياس مساحة الجزء المخصص للرعي. إذا خصص ثلثي مساحة حقله لزراعة الحبوب والباقي للرعي. غنحسبوا مساحة الزراعة ونطرحوها من المساحة الكلية ويبقى لنا الرعي. إذا أول شيء نحسب مساحة الحقل بالمتر مربع. إذا مساحة الحقل بالمتر مربع، كنعرفوا بأن مساحة المستطيل هي الطول ضرب العرض. إذا هي 280 ضرب 140. إذا بالنسبة للعملية غنديرو غير 28 في 14 حتى الآخر ونزيدو الصفرين. إذا 32 8 11 8 2 ماشي. إذا هنا 2 9 3. عاد اش غنضيفو دابا الصفرين. إذا 339,000 غنضيفو دوك الصفرين اللي ما دزناش، اللي ما درناهمش هنايا. متر مربع. إذا هذه هي مساحة الحقل. الآن استعملت ثلثين لزراعة الحبوب. إذا المساحة أو مساحة الرعي. إذا لاحظوا هنا ثلثين يعني بحال الحقل قسمو على 3. ثلثين هاد الثلث وهاد الثلثين خاصو لزراعة الحبوب، وهذا اللي بقى للرعي. شحال اللي بقى 1 على 3. إذا مساحة الرعي هي المساحة ديال الحقل غنقسموها على 3 ولا نضربوها في 1 على 3 بحال. من الأحسن نقسموها على 3 أحسن. نقسموها على 3. إذا 39 هي راه بحال غير كتابة وصافي. نقسموها على 3 لأن الثلث هو اللي بقى للرعي. دونك هنايا 3 فيها 1 0 ونزيد 9
فيها 3 في 3 9 والباقي 0، ونزيل 2 فيها 0 والباقي 2، ونزيل 0. 20 كم فيها من 3 فيها 6 في 3 18، باقي 2، ونزيل 0 فيها 6 في 3 18 والباقي 2. إذا دائما غتبقى فاصلة 6. إذا 13,066.66 متر مربع. إذا هذه هي مساحة الري. علاش قلنا قسمناها على 3؟ لحقاش الثلثين خلاه لزراعة الحبوب والثلث بوحدو هو اللي دارو للرعي. جيد. 16. أتأكد من صحة العمليتين ثم أحدد الأخطاء وأصححها. إذا بالنسبة للعمليتين 7 في 1 7، 7 في 0 0، 7 في 9 63، 7 في 1 7 زائد 13 أحتفظ بواحد، 7 في 0 0 زائد 1 1، و7 في 6 42. إذا 8 في درنا النقطة 8 في 1 8 في 0 72 7 15 1 1. إذا العملية الضرب صحيحة. فين كاين الخطأ؟ كاين في الفاصلة 1 2 3 1 2 3. إذا الخطأ في الفاصلة. بالنسبة لهنايا نفس الشيء. إذا 15 21 37 48. هنا الخطأ فين كاين؟ الصفر خاصنا نديرو 2 نقاط. إذا هذه خاصنا نعوضوها. إذا 974.3 ضرب 20.5. إذا 15 20 21 35 37 45 48. إذا هنا النقطة كاين صفر نضيف نقطة ثانية. إذا 2 في 3 6 8 14 1 18 زائد الاحتفاظ 19. إذا 5 1 13 16 17 4 8 9 9 1 1 2 1 2. جيد. التمرين رقم 17. أنجز النشاطين في دفتري. ألف. في آخر زيارة لها لمنطقة الدير بإقليم بني ملال اشترت زينب 4 لترات فاصلة 5 لأن الأصفار زائدة من العسل بثمن 140 درهم للتر الواحد، و6 لترات من فاصلة 5 من الزيت الزيتون بثمن 40 درهم فاصلة 50 للتر الواحد. كم كلفتها هذه المشتريات؟ إذا هنا العملية واضحة. إذا الحل العمليات. جيد. إذا بالنسبة ل كم كلفتها المشتريات، إذا نحسب ثمن العسل. إذا الكتلة نضربها في ثمن. لماذا؟ لأن 4 لترات فاصلة 5 من العسل بثمن 140 درهم للتر الواحد. إذا ثمن العسل إذا 140 ضرب 4.5. قلنا الأصفار زائدة. ثم ثمن الزيت بالدرهم بطبيعة الحال. إذا زيت زيتون 40 درهم للتر الواحد، شريت 6.5. إذا 40.5 ضرب 6.5. إذا نجري العملية. إذا 0 20 7 0 16 4 زائد الاحتفاظ. إذا 1 630. إذا هنا 630 درهم. بالنسبة للعملية الثانية 40.50 أو فاصلة 5 لأن الصفر زائد. إذا 25 صفر زائد الاحتفاظ 20 30 6 زائد 0 0 زائد الاحتفاظ و24. إذا 5 2 3 6 2 1 2 1 2. إذا 263.25 درهم. الآن
ثمن المشتريات أو كم كلفتها. ثمن المشتريات بالدرهم. إذا 630 زائد 263.25. إذا 630 زائد 263.25. بطبيعة الحال هذا ما عندوش جزء عشري، نديرو ليه أصفار. إذا 5 2 3 9 8. إذا 893.25 درهم. إذا هذا هو ما كلفتها المشتريات. جيد. نمر الآن إلى التمرين رقم أو بي. إذا هذا ألف. الآن B. Le mille est une unité de mesure de longueur égale à 1 km 609. الميل هو المايل كنقولوا بالعربية، هو هذا الميزور ديالو. À quelle distance en kilomètres se trouve un bateau qui navigue à 7000 des côtes. Donc هنايا 7000 غنضربوها كل ميل بهاد لا ديستانس، دونك غنضربو هذا في هذا. دونك بالنسبة ل B، donc la distance en kilomètres est, donc on dirait 1,609 fois 7. Donc l'amalia, donc on a 63, on a 0 plus 6, on a 42, on a 7 plus 4, 11, 1, 2, 3, 1, 2, 3. Donc 11,263 km. Très bien. À quelle altitude en mètres vole un avion qui se trouve à 4000,1 du sol. حتى هي بنفس الطريقة، يعني 4,1. donc هنايا l'altitude est, donc on dirait 4,1 fois 1,609. donc حتى هي العملية. donc 9 0 6 1 36 0 plus 3 24 4 plus 2. donc 9 6 9 5 6 1 2 3 4 1 2 3 4. donc 6,5969 km. Très bien. donc إلى هنا أنهينا تمارين صفحة 60. شكرا والسلام عليكم.